بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. دونك فيديو جديد. دونك غادي نحاولوا نشوفوا دونك une petite initiation على لي فيلان. دونك لي فيلان شنو هما لي فيلان؟ دونك لي فيلان اون رياليتي شنو هو؟ سي ان regroupement دو ماشين. دونك تنرغروبيو لي ماشين على حسب دي زادريس ريزو اي بي. مثلا في هاد الشيما هادي عندي مثلا في لو بارك انفورماتيك ديالي ولا في لو ريزو ديالي. دونك في الباتيمون مثلا كاينين 3 ريزو. 3 ريزو، شاك ريزو كاين في ايطاج. انا شنو بغيت؟ جو فو روغروبي دونك دي ماشين سولون دونك لي زيتيليزاتور مع لي ماشين ديالهم سولون دي بوزوان. مثلا هاد لي 3 ماشين تيخدموا بيناتهم، هاد لي 3 زيتيليزاتور تيخدموا بيناتهم، وهادو تيخدموا بيناتهم وهادو تيخدموا بيناتهم. دونك هادو خصهم تكون لا كومونيكاسيون دايزه بيناتهم، هادو تكون لا كومونيكاسيون دايزه بيناتهم. مثلا دون ان بروميي طون بلا ما يكومونيكيو هادو مع هادو مع هادو. دونك الا جينا نخدمو نديرو هاد لا سوليسيون من غير لي فيلان، دونك غادي تكون القضيه شويه صعيبه، سورتو من كنبغي يكومونيكيو هاد لي فيلان بيناتهم. سيتادير جوغي بوزوان بوغ هاد لو ريزو هذا ان سويتش، بوغ هاد لو ريزو خصو ان سويتش، بوغ هاد لو ريزو ان سويتش، وعاد دي سويتش بوغ ريليي هاد لي les différents réseaux. Donc les VLAN, les VLAN c'est virtual local area network, c'est des réseaux locaux virtuels. بمعنى réellement physiquement راه عندي 3 réseaux. هذا الريزو هذا اللي ليا لهاد السويتش، اللي ليا لهاد السويتش، اللي ليا لهاد السويتش. دونك عاد هاد لو ريزو هذا كامل اللي ليا لهاد السويتش. دونك réellement عندي دونك دي ريزو فيزيك ديستينكت هما باينين، ولكن انا بهاد la topologie physique de les réseaux physiques, je veux créer des réseaux locaux selon le besoin ديالي انا. كما قلت لكم l'exemple مثلا بغيت نجمع هذا البوست هذا اللي عندي هنا مع هذا بغيت نجمعهم في ريزو واحد. دونك مع انهم كل واحد راه كونيكتي لان سويتش ديفيرون. دونك هنا فين كيتحتاجوا لي فيلان. دونك شنو هما لي فيلان؟ لي فيلان تيمكنوا ليا ils permettent à un administrateur de segmenter les réseaux en fonction de facteurs tels que la fonction, l'équipe de projet ou l'application, quel que soit l'emplacement physique de l'utilisateur et de l'appareil. Donc انا تيمكن لي انني diviser le réseau، نقسم le réseau دونك على حسب لو بوزوان. اما مثلا هادو راه كيخدموا على نفس البروجي تنديرهم في نفس لو ريزو، اما راه عندهم مثلا تيخدموا بنفس لو لوجيسيال بنفس لابليكاسيون تنديرهم في نفس لو ريزو، اما مثلا راهم دونك خدامين بدي ريسورس نفس لي ريسورس دونك تيمكن لي نديرهم في نفس لو ريزو ولا كينتميو لنفس لو سيرفيس انسي دو سويت. Donc les VLAN permettent la mise en œuvre des stratégies d'accès et de sécurité en fonction de groupes utilisateurs précis. Donc هنا au niveau ديال la sécurité دونك chaque دونك هادو مثلا اللي تيكونوا دونك في لو ميم فيلان دونك راه تيمكن يكومونيكيو بيناتهم سولمون بيناتهم. دونك ما يمكنش ان نوتر اون اوتر ماشين دان نوتر ريزو دونك يكومونيكيو ديريكتومون مع هاد لو فيلان سون كونفيغوراسيون دونك ولا سون اوتوريزاسيون. دونك راه كاين لو فاكتور ديال لا سيكوريتي. Bien sûr, les VLAN, c'est une partition logique du réseau couche 2. Donc, nous تنخدموا بلو réseau IP يعني بلادريساج IP مي راه كاين في لي VLAN c'est une partition logique ديال la couche liaison de données. Plusieurs partitions peuvent être créées pour permettre à plusieurs VLAN de coexister. Donc, يمكن لي ندير plusieurs donc VLAN. Chaque VLAN constitue un domaine de fusion. شنو هو الدومين دي فيزيون؟ دونك الدومين دي فيزيون نورمالمون lorsque j'ai un réseau مثلا هذا ايماجينيو تخيلوا معايا هاد لي بوست كاملين خدامين بنفس لو ريزو اي بي. دونك هادو راه هذا كامل تيشكل نفس لو دومين دو فيزيون ديال داك لو ريزو اي بي. دونك من تنجي نقسم انا هاد لي بوست هادو على حسب دي فيلان، بمعنى chaque فيلان عنده اون ادريس ريزو ديالو اوتوماتيكمون chaque فيلان راه عنده il constitue donc un domaine de diffusion بوحدو. دونك هذا الدومين ديفيزيون، هذا الدومين ديفيزيون، وهذا الدومين دو ديفيزيون. Donc les VLAN sont isolés les uns des autres. Donc, et les paquets ne peuvent circuler entre eux qu'en passant par un routeur. بطبيعة الحال
حنا كنا قلناها وشرحنا بان باش يمكن دو ريزو اي بي يكومونيكو بيناتهم ما يمكنش يكومونيكو ديريكتومون بيناتهم دو ريزو اي بي ديفيرون ما يمكنش يكومونيكو بيناتهم ضروري خصو يكون ان روتور دونك حيت ان روتور هو اللي تيدير لو روتاج اونتر هاد لي ريزو دونك كذلك في لي فيلان ما يمكنش لي فيلان يتهضروا بيناتهم يكومونيكو بيناتهم sauf في الحاله دونك فين كنستعمل دونك ان روتور. Donc la segmentation du réseau de couche 2 a lieu à l'intérieur d'un appareil. Donc les VLAN, la création des VLAN ou la répartition des VLAN donc en utilisant un commutateur. Donc la création des VLAN donc au niveau des commutateurs. Les hosts regroupés dans un VLAN ignorent l'existence de celui-ci. Donc من كيكون un poste وسط الفيلان دونك راه ما تيعرفش واش من فيلان هو واش كاينين دونك لي فيلان بالنسبه ليه تيبان ليه سي ان ريزو دونك راه تنتمي لان ريزو اللي هو عادي. اشنو هما لي زافونتاج ولا لي بينيفيس دي فيلان اش تنكريو لي فيلان دونك parmi les éléments ou les bénéfices des VLAN, sécurité optimisée, le coût réduit, donc meilleure performance, donc le réseau performant, domaine de diffusion plus petit, donc عوض ما يكون عندي un domaine de diffusion اللي هو كبير donc تنقسم plusieurs domaines de diffusion اللي هما صغار, efficacité IT, donc l'efficacité ديال le système ديالي, l'efficacité de gestion, donc au niveau de la gestion, et aussi la simplification, donc pour simplifier la gestion donc les projets et les applications. Donc من تنقسموا plusieurs réseaux ماشي هي من تنخدم un grand réseau, donc من تندير la gestion ديال des petits réseaux ماشي la gestion ديال un seul réseau. Donc شنو هما les types des VLAN اللي كاينين؟ donc les VLAN de données هذا les VLAN de données c'est les VLAN donc ou dans le trafic généré par l'utilisateur. Donc le VLAN donné ou le VLAN le trafic les تيدوز فيه donc le trafic généré par l'utilisateur, c'est-à-dire les messages ont changé les machines donc par l'utilisateur. Qui est le VLAN par défaut? Le VLAN par défaut اللي راح تعرف اللي قلناها من كندير show VLAN brief pour afficher les VLAN d'un commutateur تلقى un VLAN اللي هو créé par défaut اللي هو تلقى VLAN 1 donc par défaut. هذا il est créé وسميتو les ports كاملين ديال VLAN par défaut راهم داخلين الى بارتي لهذا الفيلان هذا par défaut. كاين aussi le VLAN natif. Donc هذا le VLAN natif شنو هو le VLAN? il est utilisé pour le trafic non étiqueté. شنو هو le trafic non étiqueté؟ يعني اللي ما تنتميش لي VLAN. حيت un commutateur من تنكريو فيه لي VLAN donc la trame VLAN كتولي étiquetée. la trame اللي داخله في لي فيلان كيتزادوا هذه الشون كيتسموا دي زيتيكيت دونك اللي تيخصوا داك الفيلان. الور لو سويتش تا هو راه يمكن يدوز دي ترام لي نون ايتيكيتي ما داخلينش في لي فيلان ما معنيينش بلي فيلان دونك تيكون ان فيلان ناتيف دونك بور كريي ولا بور ترانسميتر ولا بور سيركويتي هاد لي سميتو لو ترافيك نون ايتيكيتي. وكاين aussi le VLAN de gestion هذا راه شفناه donc c'est le VLAN utilisé donc pour accéder aux fonctionnalités de gestion pour administrer pour gérer le switch ديالنا à distance. و par défaut donc تيكون نفس le VLAN natif et le VLAN par défaut تيكون VLAN 1. فوالا هذه résultat ديال show VLAN brief كتلاحظوا كاين VLAN 1 c'est le VLAN par défaut et c'est le VLAN natif. Donc tous les ports sont attribués à VLAN 1 par défaut, le VLAN natif et le VLAN 1 par défaut, donc le VLAN de gestion et le VLAN 1. Donc là, le VLAN 1 c'est le VLAN natif et c'est le VLAN de gestion et c'est le VLAN donc هذا le VLAN par défaut les ports كاملين راهم داخلين في le VLAN 1. donc هذا c'est la configuration par défaut ديال le switch. بطبيعة الحال غادي نشوفوها في la configuration lorsque je configure mon switch كنحدد كل بور اش من VLAN. مثلا هذا F011 راه سي فيلان 10 F018 سي فيلان 20 دونك من كنقول F018 فاست ايترنال 018 فيلان 20 بمعنى راه سول لو ترافيك سول لي ترام ايتيكيتي سول لو ترافيك ديال فيلان 20 هو اللي عنده الحق يترانزيتي يدوز في سميتو في هذا لو بور هذا فاست 018 دونك اي ترافيك اخر دونك راه ما يمكنش يدوز. الترانك اشنو هو الترانك؟ الترانك
هو داك لو بور ديك لا ليزون اللي خصها دوز لا كومونيكاسيون ديال لي فيلان كامل. الا كان مثلا هاد فاست 018 كيدوز غير في لان 20 وهذا غير في لان 10 وهذا غير في لان 30، ولكن هاد الفاست ايترنت 011 دونك راه غادي يدوز لا كومونيكاسيون ديال هاد لي فيلان كاملين. مثلا باش هذا يكومونيكي مع هذا لو فيلان 10، هاد البوست يكومونيكي مع هاد البوست اللي بجوجهم كينتميو لفيلان 10، خص له ترافيك يدوز هنا. كذلك نفس الشيء بالنسبه هذا خصو يدوز له ترافيك هنا. دونك هاد لا ليزون هادي هي اللي كتسمى ترانك دو فيلان، كنكونفيغوريوها ترانك. هاد الترانك هذا دو فيلان il est configuré pour prendre en charge les VLAN كاملين. دونك كاملين لي فيلان دونك ils peuvent donc transiter par هاد لي ليزون ترانك. وعامة هاد لي ترانك هادو دونك كنديروهم دونك ما بين لي سويتش pour transmettre donc tout le trafic ديال tous les VLAN. Un trunk de VLAN utilisant point à point qui porte donc plusieurs VLAN, donc qui dénomine plusieurs VLAN. Il est généralement établi entre des commutateurs pour permettre aux appareils du même VLAN de communiquer même s'ils sont physiquement connectés donc à des commutateurs différents. Un trunk de VLAN n'est pas associé à un VLAN, donc le trunk de VLAN ما دخلش في VLAN، donc راه تنكونفيغور port comme trunk. Donc le système d'exploitation Cisco donc il prend en charge la norme I3E 802.1Q. donc c'est un protocole de trunk de VLAN très répandu. donc les trames VLAN donc هو la norme ديالهم. Donc, passons maintenant à l'étiquetage des trames Ethernet pour l'identification des VLAN. Donc l'étiquetage des trames consiste à ajouter donc un en-tête d'identification du VLAN à la trame. Donc la trame Ethernet تيتزادها واحد لو شون، هاد لو شون هو اللي كنسميوه ليتيكيت ديال لي فيلان، فيه مجموعه ديال المعلومات دونك اللي علاش باش يمكننا اننا نعرفوا هاد لا ترام هادي دونك il appartient à quel VLAN، باش نعرفوا هاد لا ترام à quel VLAN donc il appartient l'identification ديال الفيلان اللي كتنتمي لهاد لا ترام. donc il est utilisé pour transmettre correctement plusieurs trames VLAN via un trunk. aussi donc كنعرفوه donc كل ترام donc تنعرفوا كل ترام اش من فيلان. وكذلك لو ترانك حيت قلنا ان بور ولا اون ليزون ترانك سي اون ليزون كونفيغوري بور ترانسميتر ولا بور ترانسبورتي لونسومبل ديال لي les VLAN, l'ensemble des VLAN اللي كان اوتوريزيون باش يدوزو في هاد لو ترانك. Les commutateurs étiquettent les trames pour donc les commutateurs donc تيزيدوا les étiquettes les trames pour identifier le VLAN auquel ils appartiennent. Voilà. Il existe différents protocoles d'étiquetage, donc notamment كما قلنا هاد I3E 802.1 QLAN étant le plus répandu. donc راه كاين plusieurs protocoles d'étiquetage ولكن هذا اللي plus répandus اللي كيتستعمل بزاف. بطبيعه الحال هذا لو بروتوكول الدور ديالو هو انه تيحدد داك لي شون دونك لا ستركتور ديال لونتيت ديال هذوك لي شون اللي غادي يتزادوا لا ترام. Et les commutateurs ajoutent des étiquettes VLAN aux trames avant de les placer dans les trunks. Et les enlèvent avant de transmettre les trames via les autres ports non trunks. Donc les commutateurs تيزيدوا les étiquettes donc باش كيصيفطوهم في لي بور ترانك، وبطبيعه الحال تيحيدوهم الا كانوا غادي يمشيو دونك في ان بور اللي ماشي ترانك، مثلا ان بور اللي مود accès. Une fois qu'ils sont correctement étiquetés, donc les trames peuvent traverser tous les commutateurs via les trunks. Ils resteront dans le VLAN approprié pour atteindre leur destination. Donc, une fois les étiquettes زادوا les trames donc يمكن انهم يدوزوا donc في l'ensemble ديال les commutateurs et traverser l'ensemble ديال les commutateurs via les ports trunk. donc حيت كما شفنا في واحد الشيما في الاول عندنا مثلا لي كوميتاتور يمكن يكون عندي 3-4 ديال لي كوميتاتور. دونك باش يمكن 4 ديال لي كوميتاتور مثلا اللي هما فيهم مكريين فيهم لي فيلان، وكاين عاوتاني 2 كوميتاتور واحد اخرين اللي ما مكريينش فيهم لي فيلان. دونك باش يمكن بان هاد لي ترام يدوزو في لونسومبل ديال
les VLAN, l'ensemble des commutateurs, donc ils doivent être bien donc et correctement étiquetés. Donc l'étiquetage, c'est l'ajout d'un champ donc qui contient contient plusieurs éléments. Le champ ADA donc fait le type, fait la priorité, fait le CFI ou fait le VLAN ID. Donc le type, donc ADA, le type, donc, c'est la valeur, c'est une valeur de 2 octets. La taille ديال le champ, c'est 2 octets. Fait l'ID ديال le protocole. L'ID ديال le protocole. Donc, en hexadécimal, بالنسبة للإنترنت, c'est la valeur اللي تياخد. Donc, la valeur اللي تياخد بالنسبة l'Ethernet. بالنسبة la priorité utilisateur, la taille ديالها c'est 3 bits. Elle prend en charge l'implémentation ديال de niveau et de service. Donc, بالنسبة la priorité de l'utilisateur, le CFI, donc, c'est canonical, donc canonical, format identifier. Donc c'est l'identificateur, la taille d'ILO c'est 1 bit. Donc il active les trames token ring. Donc je dois token ring à transmettre sur les liaisons Ethernet. Pour pouvoir transmettre les trames token ring, il faut le réseau Ethernet. ID ديال VLAN c'est l'identificateur, c'est le numéro identification ديال VLAN fait 2 bits. Donc هذا تعطينا donc 4096 VLAN qu'on peut créer sur donc un VLAN. Donc c'est 2 à la puissance 12. Voilà le nombre de VLAN les créer. Mais une fois que le commutateur a inséré les champs type d'information et de contrôle d'étiquette, elle recalcule les valeurs de séquence de contrôle de trame et les insère dans la trame. Donc, بطبيعة الحال هذه في لاكوش 2 une fois كتكالكولا à partir من هاد la structure. Une fois donc هاد la structure وقع فيها modification بمعنى تزادتها un champ, donc هاد frame séquence check, donc la séquence de contrôle de trame, donc elle doit être donc recalculée, sinon غادي يعطينا l'erreur donc de transmission. علاش حيت وقعت modification على la trame. Donc le VLAN natif. Le VLAN natif, c'est le VLAN 1 par défaut. Donc, c'est le VLAN qui il transporte donc les trames non étiquetées. Donc, les trames, les mecs le VLAN, donc la communication ou le trafic non étiqueté, les machines داخل شي VLAN, donc تيدوز le VLAN natif. Donc le trafic de contrôle envoyé sur le VLAN natif ne doit pas être étiqueté, bien sûr. Les trames reçues sans étiquette restent sans étiquetage et sont placées dans le VLAN et sont placées dans le VLAN natif lors de la transmission. Donc هذا هو الدور ديال le VLAN natif وعلاش خصنا نكونفيغوريو donc حتى le VLAN natif. Sinon إلا ما كانش un VLAN natif راه ما تيمكنش. Donc إلا ما كانش VLAN natif وما كانوش les trames étiquetées, donc les trames vont être ignorées. Donc les trames اللي ما عندهمش l'étiquette وما كاينش ان فيلان ناتيف عندنا في السويتش ديالنا راه ما غاديش يدوز لي ترام. دونك دوك لي ترام اللي ما عندهمش l'étiquette, donc ils vont être ignorés. Lorsque vous configurez un port sur un commutateur Cisco, configurez des appareils de sorte qu'ils n'envoient pas de trame étiquetée sur le VLAN natif. Voilà. Donc le port ديالنا qui est connecté le poste d'IANA, lorsque le configure, donc c'est configuré pour autoriser donc le VLAN d'IANA, donc le VLAN auquel il appartient le poste, donc l'envoi des trames étiquetées, donc ils savent le VLAN natif. Le VLAN natif, c'est seulement les étiquettes, les trames qui n'ont pas d'étiquette. Donc, par défaut, les commutateurs Cisco, le VLAN natif, ou le VLAN 1 par défaut. Donc, pour la création d'un VLAN, la procédure, elle est simple. Donc, le mode de configuration global, j'utilise la commande VLAN avec un ID VLAN, un numéro. Donc, un numéro, plus, donc, un nom. Le nom n'est pas donc, obligatoire, mais تنستعملوه pour indiquer un nom unique لهذا الفيلان هذا باش كنعرفوا هذا الفيلان هذا مثلا يمكن لي ندير هنا فيلان باغ اكزومبل 10
ولا هي فيلان 20 ان اكزومبل هنا فيلان 20 وكندير النيم وكندير مثلا ستودنت هذا سي لو فيلان مثلا مخصص لي زيتيديون دونك لاكسي بالنسبه لي زيتيديون دونك وتندير اند دونك بيان سور في لو كوميتاتور ديالنا. بالنسبه لاتريبيسيون ديال دو بور او فيلان حيت بيان سور هاد كرينا فيلان اتيديون هنا فيلان اتيديون سمينا فيلان اتيديون فيلان اتيديون من كنبغي نعطي مثلا هاد لو بي سي اتيديون بغيت نكونفيغوري هاد لو بور ديال الكوميتاتور الوغ شنو كندير تندخل للانترفاس ديال لو بور انترفاس 0 فاست ايثرنت 018 سويتش بور كنحدد لو مود اما مود اكسس ولا مود ديناميك ولا مود ترانك دونك هنا كنحددو سي اكسي لاكسي مود اكسس وتندير ليه سويتش بور اكسس فيلان كان اوتوريزي لاكسي ديال فيلان 20 علاش حيت هاد البوست هذا دخلنا في الفيلان 20 دونك il va il n'aura donc les trames qui vont être donc transités par هاد لو بور خصهم يكونوا جايين من الفيلان دونك من الفيلان 20 مزيان دونك هذه هي لا كوموند بور كونفيغوري دونك ولا بور اتريبيو ان بور ان فيلان باش كندخلوا واحد البور فيلان دونك هادو هما لي كوموند. دونك بور لا موديفيكاسيون دو لابارتونونس دي بور دي فيلان مثلا واحد البور هذا البور هذا اللي دخلته ان بور هذا اف 018 دخلته في فيلان 20 مثلا دخلته في فيلان 20 دونك pour pouvoir le modifier mode de configuration globale كندير لا كوموند كندخل سميتو الانترفاس كندير configure terminal كندخل الانترفاس fast ethernet 018 دونك وكندير no switch port access VLAN دونك كندير ليه no switch port access VLAN دونك اوتوماتيكومون هاد الاف 018 راه كان داخل في فيلان 20 مور هاد لا كوموند ها هو رجع للفيلان par défaut VLAN 1 يرجع دونك حيده دونك il suffit donc de taper la commande non switch port access VLAN مزيان دونك l'interface avait été voilà هادشي اللي كنا passe. Donc, la modification de l'appartenance des ports, donc lorsque je vérifie, donc la commande show avec le mode privilégié, show interface fast 018 switch port, c'est la commande donc pour vérifier l'affectation ou l'attribution d'un port. Donc, donc il y a access mode VLAN 1, c'est le VLAN par défaut. Quand on a قبل كنا غادي نلقاو VLAN 20 VLAN 20 مزيان فوالا ومن بعد مثلا الا بغيت ندخلو في ان نوتر فيلان يعني تنعاودو نفس لي كوموند دو كونفيغوراسيون كندخل للانترفاس 011 مثلا 18 حيت 18 هو اللي كان عندي انا ما بغيتش 18 بغيت ندير 11 دونك تنعاود سويتش بور كندخل للانترفاس فاس 011 فوالا سويتش بور مود اكسس وكندير سويتش بور اكسس فيلان 20 فوالا راني حيدت فاست ايثرنت 018 ودخلت فاست ايثرنت 011 pour supprimer un VLAN donc يمكن لي في لو مود دو كونفيغوراسيون جلوبال ندير نو فيلان 20 راني سوبريميت لو فيلان 20 هو التحييد من هذه من لا ليست ديال لي فيلان الا عقلت هاد لا كوموند شو فيلان برييف بور افيشي ان ابيرسو دونك على لي فيلان دونك الفيلان 20 راه حيدتو كاين اوسي لو فيشي VLAN.dat هذا peut aussi être entièrement supprimé à l'aide de la commande delete flash de point VLAN.dat en mode d'exécution privilégié donc يمكن لي نسوبريمي كاريمون دونك لي فيلان اللي عندي دونك كاملين ولا يمكن لي نستعمل لا كوموند دونك delete VLAN.dat à condition هذا نكون ما بدلتش ليه لومبلاسمون ديالو donc pour la vérification des informations du VLAN donc يمكن لي نستعمل لا كوموند show VLAN brief l'ID name donc summary donc pour brief donc affiche une ligne pour chaque VLAN comportant le nom du VLAN son état et ses ports donc هذا هو show VLAN هذه هي الريزلتا ديالها كتعطينا النيميرو ديالو le nom le statut et les ports اللي داخلين فيه كما انه يمكن لي ندير مثلا show VLAN ID
Donc هنا تعطينا affiche les informations sur un VLAN unique identifié par un ID de VLAN. Donc تيمكن لي مثلا نحدد ليه show VLAN 20 تعطيني les informations على VLAN 20 ولا مثلا show VLAN وكنعطيه le nom ديال مثلا show VLAN ID 20 show VLAN name وتنعطيه le nom مثلا student. دونك باش كيعطيني ديال داك لي زانفورماسيون سور داك لو فيلان اللي عطيته. دونك هنا عاوتاني السماري سي ان ريزومي سور لي فيلان. كذلك كاين دي كوموند وهادو بطبيعه غادي نشوفوهم دونك اون براتيك في السيمولاتور. شو انترفاس كوموند. دونك هنا تيمكن لي شو انترفاس لو نيميرو دانترفاس مثلا فاست ايثرنت 018 مثلا فيلان فوالا و تيمكن لي نحدد النيميرو ديال فيلان ولا ندير سويتش بور مثلا سويتش شو انترفاس فاست 018. دونك هذا تيعطيني لي انترفاس اوتوريزي comprennent les ports physiques y compris le type le module le numéro. دونك هادو يمكن تاكزيكوتيهم دونك بور باش يمكن لكم تشوفوا الريزولتا دونك ديال هاد لي كوموند في السيمولاتور. Donc, بالنسبة لو ترانك قلنا pour configurer le trunk c'est pour transmettre l'ensemble des VLAN autorisés. Les VLAN اللي بغيتهم donc les VLAN تنautorisيهم في le port اللي غادي يكون trunk باش autoriser tous les VLAN à être transités في داك le port. Plutôt les commandes qu'on va utiliser donc في mode de configuration globale تندخل l'interface. هذا l'interface que je vais configurer en tant que trunk مثلا هنا. دونك هذا راه فيلان هذا في هذا الشيما هذا راه فيلان 10 هذا فيلان 20 وهذا فيلان 30 ولكن هذا سي ان بور ترانك بمعنى غادي يدوز لي فيلان كاملين الوغ في هذا لو بور هذا دونك جو كونفيغور دونك هيا ندوزو ديريكتومون لي كوموند انترفاس فاست ايثرنت 01 لو بور اللي غادي نكونفيغوريه ترانك كندير لي سويتش مود ترانك الا عقلتو في لي بوست راه درنا اكسس هنا ترانك وتندير سويتش ترانك ناتيف فيلان دونك تندير بعدا لو فيلان دونك ناتيف لو فيلان ناتيف قلنا بار ديفو تيكون 1 هنا حنا تنبدلوه درنا فيلان 99 مثلا ويمكن لي ندير حتى فيلان دو جيستيون حتى هو 99 وعامة تنديرهم نفسهم يعني فيلان 99 ديال جيستيون وديال ناتيف فيلان وتن اوتوريزي عاوتاني لي زوتر فيلان كندير سويتش بور ترانك كندير الود فيلان لي فيلان اوتوريزي لونسومبل دي فيلان بيناتهم دونك 10 20 30 اي 99 اللي هو فيلان ناتيف. دونك راه ضروري هنا الا ما درتش ما حددتش لو فيلان ناتيف الا ما حددتوش راه ما غاديش يدوز ليا لي تخام اللي ما عندهمش ليتيكيت باش تردوا البال. دونك انا شنو درت جي كونفيغوري هاد لو بور هذا و مود ترانك. دونك الا لاحظتوا لي كوموند راهم ساهلين سويتش بور مود ترانك سويتش بور ترانك كنحدد ناتيف فيلان ناتيف وكندير سويتش بور ترانك الود فيلان فيلان اوتوريزي لي فيلان اوتوريزي وتنحدد لا ليست ديال لي فيلان اللي عندي 10 20 30 بلس لو فيلان ناتيف. فوالا دونك هادي راه كنديرها في هاد لو بور هذا. دونك وكذلك الا كان عندي ان اوتر سويتش دونك تنديرها نفس يعني نفس لي زيليمون نفس لا كونفيغوراسيون كنديرها في لوتر سويتش. دونك pour rétablir l'état par défaut du trunk يعني un pour les configurer en trunk بغيت réinitialiser tout simplement donc تندخل le mode de configuration global mode de configuration ديال l'interface اللي هو trunk وتندير no switch port trunk allowed VLAN وكندير no switch port trunk native VLAN and comme ça donc راني حيدت le trunk.